अस्सलाम अलैकुम व रहमतुल्लाहि व बरकात। वजह या फिल्म पख्श बिता मैशमे या बलूचें कमाशे के दसमाल स्पेतें दसमाल सरेनी दसमाल बलूची शख्सियत इज़्ज़त हरमत बिता रीश स्पेतें गोद स्पेतें و ما بلوچ همیشه دمچه گذشت و دمچه مردانگی و دمچه ایمان و چه درسته چیزده جنیم مخصوصا ما مردم قصرغند سرباز نیکشهر این کلیپی که پخش بیتا یک بی واسطه یک نارسی بی. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم و رحمت الله و برکاته. سلام پر شما درستین دوستو بیل و براهندگان. خاصی سلامی پاوتی گلین دوست سنگتان واجہ فیصل جان جدگال واجہ ناظم جان نبات زہی واجہ صدیق آبکار واجہ مہدی آہوی واجہ دی محمد رندی منی گلے ہمکاراں خاص مولوی یار محمد ناروی عبدالواحد بلوچ شہر حافظ محمد دادی مولانا عبدالوحید بلوچ شہر و عبدالمجید رئیسی عابد غلامی پاکین دوست بیل براهندگان که ادا هوران جا نیست که میں پاکن نام دیگروں و کرامت دهقانی شما با پیمی که زانید در زمان رسول خدا صلی الله علیه وسلم اگر یکی بیرحمی کن گوڑا آئی امت رسول گوشک نبی من چشم درستان آجزانه تقاضا هستیم که من گپا برسینید نشت گروهان توکا و همین مرده پیر مرده بگوشه وہ تو راستی چوک جتا پروانی بخاطر یک بھی تو چوک جتا او تو تی دلواشن تی فیلمش دورتا گروها نشت داتا تی دلواشن تو گلے نا بلے انشاءاللہ یہ چوک آہو نالے تر جتا تی امبا یک مرضی کارا اگر تو دیکھ سالی ام پچام دی کو بیاونے عبداللہ دی گوشہ بور یہ چیزیں خوب بزان یا کہ دومی ما امیدوار ہیں کہ اللہ پاک تر ہمیں دنیا تو کر رسیہ سربازار بکا ہر کتک بطفل معصومہ رحم نکا اللہ ذوالجلال آئی ہمیں دنیا تر رسیہ سربازار بکا چرا تو شاماتی بھی رہتی تو نہایتاً کول مردے کا مثلا بالفرض موت دی مبور تھی موت پتانی کا دو شامات تبرے تھی بس یہ رہا علاجہ تیدی الواشک تو کول معروف دوزت ہم بھی کریں مارک پتہ بہترین پورا بمیر ببوٹ بہترین گلا سیاہ پتہ کتا ببوٹ بہترین بہرحال ہر کسی ہاتھ سے تو لائق نہیں کہ مسلمانوں تی واسطہ نیکین دعا بکنا من امید کنو کہ اللہ پاک طفل معصوم آہا در واقع کیے بکن اشیاء بدن کہ چوب خدا صدا ندارد ہر مسلمانی اشیاء بیشکوں او بچارید او مسلمانی دل اگر مسلمان واغن رحمدلی او مسلمانی دل آہی کشی آہی چیز پیٹا مسلمانی دلا ہر کتے کہ ایک گروہ یہ پیام دیم داتا میں خواہش کنو عزیزاں آجزانہ منی پیام نشت دیت مرچی یہ کسرکان دو کا یہ کار بیتا باندر راست کو سارباز تو کا یہ گوشی پک بھی عزیزاں چوکانی جلو مات پیت بات بگرا چوکانی کے آپ باغدارانی کے چوکانی کے اندر پا آم بے برگا خواہشانی چوکان زارو شاست مکنے کی چوکان مسئولیت ہے او پیر ماردی کی تو یہ کار کتا اللہ تر دنیا تو کا زیر زبار بکما امیدوار ہو انشاءاللہ تعالی تو یہ چوک کا حق زور تکا میں ہچ نہیں بل ما مسلمانی ما رحمت للعالمین امتی ہمائی کہ میں درستانی واسر رحمتی بیتا اور شفقت رحم کتا تو ہمائی امتی ہے بنابراین میں امیدواروں کا اللہ تبارک و تعالی دیگه دورے دوکا بلکہ تی درندہ کو تی باغا سرنگون بکانت واتا دیگه واسدار سیبرتی بیت والسلام و ختم کلام.